كبرات تخطاتلتنا حدشت معبالتات زعلت حزنا مسئنا لنا حدشت زخونكم سابسكرايب مقباراي ترسعون كلكم تخطاتلتنا شير لايك بمقبار وانك تتوابعنا بخبرنا عدمنا أرست زينا انهم أبي أحمد نوح خوينات كم زعززة تحبيرم أبي أحمد أب قداي تقراي مشتراو أقيبا بمكياد وسانتاتا محلالي فالو زرزروك قربيهم أمريكان إثيوبيان وتهدراو ركبن ميحاش حدش سقوم تكمز وصدات حبيرو نباخام كنبل إنام أب حارا قبيا قوبيان قبورو بيتن أب منقو حيلتات سمدون سراويت بالسقنان وقي كايد كمزولو تحبيرون زرزر معوالتات بسيحين نالو نباخام كنبل إنام قلقالوت إيميغراشن إثيوبيا أبلع لحزب تقراي زحزن وسانا كمزم محلالفة تاقليسهم اتو سانا تقارز قطع خوينا اللو زرزرو حيزنا لنا أب منغو ورارت حيلتات بزتخايدة وقع بزحات موتاتن قصلاتن كمزخانن ورارت حيلتات معراب تقراينا إيدام يرخبا كمزلون تحبيرهم مخنيات تقوانسن هلوي معبالتات معراب تقراين كسعبيهم أب قداي أديس أبابا بلسقنا أورومو ترير مرقز أكام زحازة تحبيرهم بلسقنا محراب وغانو أب قداي واننا تاديس أبابا زتا محلالة فوسانا كم زي قبولا قليز الله زرزر حيزنا لنا كبراتنا نايزي أمن نايكالوتن بركسبالو معبالتاتن كنكافلوكم إنا ختكتاتولنا بخبران عدمكم أبي أحمد أب قداي تقراي مشتراو أخيبا كم زكايدة شليقو زوز حابريتا قليز الله أبتي أمنا تولرت أورومو طرح زترخبلو مشتراو أخيبا بقداي تقراين إيرتران كم زمخورو تفليتو علام أبي أحمد أبلعلي تقراي تورنا تجميرو كم زولو بمقلا زرزر تلمتات وانز قلس أن تخوان أبلعلي تقراي تجميرو زولو أورنت نوح قزاز وسرت أورنت كخوان تاقيرم تلموز إلا كم زولو كم زقلس ألو من اتشالي خوزوز حاوريتا يقلنز أبي أحمد أبت مشتراو أقيبا بزح سراويت أسلفنان حيل أيران حيل درونن أسلفنان تقراين مقوصصار زنبرات المحدقين مخانو تاقمقي مالام سراويتنا ناي موقع مورال سلازي بلونا بتقراي اتون تتابو حيل قديمو بسنا لبونا سلازي شنفم كفرسيون كابزبتو وسخدما سراويت إيرتران سراويت تقراينون حيل سبا مطانا خيرام سلازركبهم اتتلم زي واصا مخانو تاقمقي مالام نعنا زواص أنا زتناوح خويناتي يكبل أبي أحمد كم زقلس أتحبير علام أبي أحمد وسيخو بحيل أيران حيل درون انت تقيمنا تقراي مدرخام سراويتنا بزلو ودفاع حيزك كلاخال مقبارا دحريقهم تقراي مستزلوان اي قطباق قوس خوينات بزتناوح قصري اتحزب قداخن بمقبار سراويت تقراي كاب حزب زنبرو دقاف كقنسن كداخل من مقبار تلمة كم زتتحازا كم زقلسان كاب تمشتراوا أخيبا شليقو زوص مشتراوا حاوريتا قاليسو علام أبي أحمد كاب أمريكا إسرائيل حورات عرب إمريتن دقاف كم زلوا زقلس أن تخون بلسقنا تقرايت أورنت كشنف زخقل بزتنا وحد أورنت كم زخنا كم زقلس أتحبيرهم إذا كم زي لنهالو أمريكان إثيوبيان زنبران وتهدروا ركبر متنخاري سرحة كم زلوا عند تقلس أي ركب أمريكا تلاقي كم زخنا زنقرل أبي أحمد كاب سلطان نخقل زيت دل مخانا زفلت أكوان تخنا أمريكا خط قبرات تخقل نياز وار دقاف ناي تكنيك دقافن ناي جنزب دقافن كم زخنن أبي أحمد أب سلطانه مقصالن زي مقصالن زوسن أكال حيلتات تأمرات كم زخنون حيلتات تأمرات انت تنكيرهم أمريكا يكون مشارخة حيل ميزان كم زريان لقونت بوليتيكا ناقلس إيركبهم يكون برني حيالات هقرات إذا أتاونا تنتهالي تتورنت كنواح كم زخل أتاو متهدراو لقونت قديس أمالهم إذا كم زيلن هالو سراويت بلتسقنا ببزحي رقف كم زلو حجي كاب قنبراس زترخب حابريتا يرد كاولو زترخب حابريتا كم زحبرون كباب 10 ساعة زجمرة متقعت حيلتات أمرات عبي عوتنا مزقبي قسقس كم زلو تحبيرون حجي كابت جنبار زترخب سبر زينا كم زقلصون حارا قبيا قوبيا كبابتات قبورة بيت بخبيد براتن بدرون زتحقز وقي غصل كم زلو تحبيرون أزان وسنت بوتاتات نمقوصصار حيال وقي كايد كم زلو زقلص فلفلاتنا تمتقعت حيلتات فانون سراويت تقراين بيت أمرات كم زجمروا قليت أمالوهم زاقيد بزلو حابريتا مسارات بلسقنا حيل دروني تقام كوانت هالوان تأمر حيلتات TDF فانون جن دفعات بلسقنا مشارختن بمسباري قسقسو كم زلو كابت جنبار زترخب حابريتا يقلنز
ዘንጊዑ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ወርቂ ኣብ ዝበሃል ከባቢ ዝነበረ ዓምቦ ሰራዊት ብልጽግና እውን ኣብ ከባቢ ኣቶ ከም ዘሎ ንትውግእ እና ሰፍሒ ይኸይድ ከም ዘሎ ተገሊጹ ኣላ። ካብቲ ግንባር ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጸ ሰራዊት ብልጽግና ብዝረኸበ ኣጋጣሚ ኢዲ ህብን ይፈርስን ከም ዘሎን እቲ ዕላዊ ጦርነት እንተተጀሚሩ ኣብይ ኣሕመድ ዝከላኸል ሞራል ዘለዎ ሰራዊት ከም ዘይብሎን ተገሊጹ ኣላ። ስለዚ ድማ ኣብይ ኣሕመድ ዝወነና ሓይሊ ድሮን ወሳናይ እኳ እንተኾነ ሓይሊ ድሮን ጥራሕ ግን ናብ ዓወት ከብፅሖ ከም ዘይኽእል እንዳተገለጸ ይርከብ። እዚ ከም ዘይሎ እናሃለወ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሓድሽ መደንገጽ ውሳነ ከም ዝወሰነ ተሓቢሩ ኣላ። ኣብይ ኣሕመድ ህዝቢ ትግራይ ብጎረርኦ ንምሓዝ ናብ ትግራይ ዝኣቱ ዝነበረ ዝኾነ ይኹን ቀረብ ክቋረጽ ብምግባር ህዝቢ ትግራይ ብሰላሕታዊ መንገዲ ክጸንት ይገብሮ ከም ዘሎ ዝፍለጥ እንትኸውን ሕጂ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንብዙሓት ዘደንገጸ ውሳነ ከም ዘመሓላለፈ ዝተረኸበ ሰበር ዜና ገሊጹ ኣላ። እቲ ሕጂ ዝተረኸበ መደንገጽ ዜና ድማ ግልጋሎት ኢሚግሬሽን ኢትዮጵያ ብግዜያዊ ምምሕዳር ትግራይ ዘይተፈረሙ ሰነዳት ኣይቅበልን ዝብል ውሳነ ከም ዘመሓላለፈ ተገሊጹ። ፓስፖርት ንምርካብ ዝደልዩ ሰነዳት ለተውን ናይ ልደት ካርዲ ይኹን ካልኦት ሰነዳት ጀነራል ወዲ ወረደ ዝምራሕ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዘይፈረመሎም እንተኾይኑ ከም ዘይቅበል ከም ዘፍለጠ እዩ ዝግለጽ ዘሎ። እዚ ውሳነ ኣብ መንጎ መቐለን 4 ኪሎን ዘሎ ጎንፂ ናብ ዝለዓለ ደረጃ ኣብ ዘብፅሐሉ ዝተወሰነ ውሳነን ህዝቢ ትግራይ ተወሳኺ ሽግር ከም ዝፈጥረሉ ተገሊጹ ኣላ። ካብ ፍልፍላ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጸ ግልጋሎት ኢሚግሬሽን ኢትዮጵያ ተወሳነ ምውሳኑ እምበር እቲ ውሳነ ካብ መዓዝ ጀሚሮ ተግባራዊ ከም ዝገብሮ ግን ዛጌድ ግልጽ ዝኾነ ሓበሬታ ከም ዘይተረኸበ ተፈሊጡ ኣላ። እዚ ከም ዘይሎ እናሃለወ ኣብ ምዕራብ ትግራይ ብዝተለዓለ ውግእ ብዙሓት ከም ዝተጎድኡ ሕጂ ዝተረኸበ ሓበሬታ ገሊጹ ኣላ። ዘብዒ ተከዘ እናተባህለ ዝጽዋዕ ወራራ ሓይሊ ብገበነኛ ደመቀ ዘውዱ እናተመርሓ ኣብ ልዕሊ ተጋሩ ነበርቲ ምዕራብ ትግራይ ምስካሕኻሕ ገበናት እናፈጸመ ከም ዝጸንሐን ሕጂ እውን ይፍጽም ከም ዘሎን ዘይሻራዊ ፍልፍላት ሒዘምዎ ዝወፁ ሓበሬታ የረድእ። እዞም ብደመቀ ዘውዱ ዝምርሑ ጽንፈኛ ሓይልታት ኣብ ምዕራብ ትግራይ ዝነበረ ህዝቢ ትግራይ ወሪሶም ድሕሪ ምብራሮም ምዕራብ ትግራይ መሊሱ ዝወስዳ ሓይሊ ፍጹም ኣይህልን እናበሉን ዓመታት እናፈከሩ ከም ዝጸንሑ ይፍለጥ። ይኹን እምበር ምዕራብ ትግራይ ብሓይልታት ጽምዶ ተኸቢባ ስለ ዘላ ናብ ግንባራት ከቲትኩም ሓገዙ ዝብል ትእዛዝ ካብ ብልጽግና ምስ ተዋሃቦም ንሕና ናይ ከባቢ ፀጥታ ምልሻ ኢና እምበር ሰራዊት ኣይኮናን ናብ ግንባር ወፊርና ምስ ፕሮፌሽናል ሰራዊት ክንዋጋእ ኣይንኽእልን ኢሎም ከም ዝዓመፁ ዝተገለጸ እንትኸውን ኣብ መወዳእታ እውን ኣብ መንጎ ዘብዒ ተከዘን ሰራዊት ብልጽግናን ብዝተፈጠረ ናይ ተኹሲ ልውውጥ ካብ ሰራዊት ብልጽግና ጠቕላላ ዝቆሰሉን ዝሞቱን 7 ካብ ዘብዒ ተከዘ ድማ 10 ኣባላት ከም ዝሞቱን ከም ዝቆሰሉን ዝተገለጸ እንትኸውን ሕጂ እውን እቲ ጎንፂ ከም ዘይሃደአን ብዙሓት ኣባላት እቲ ዘብዒ ተከዘ እናተባህለ ዝጽዋዕ ጽንፈኛ ሓይሊ ይሽፍቱን ይጠፍኡን ከም ዘለውን ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እዚ ከም ዘይሎ እናሃለወ ብልጽግና ኦሮሞ ኣዲስ ኣበባ ናይ ኦሮሚያ እያ ዝብል መርገፂ ከም ዝሓዘ ተሓቢሮም ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሃገራዊ ምክክር ኮሚሽን እውን ዓብላላይ ቦታ ዝሓዙ ልሂቃን ኦሮሞ ኣዲስ ኣበባ ናይ ብሄረ ብሄረሰብ እንተይኮነትስ ናይ ህዝቢ ኦሮሚያ እያ ዝብል ተሪር መርገፂ ከም ዝሓዙ ዝተገለጸ እንትኸውን ብልጽግና ኣምሓራ ብወገኑ እዚ መርገፂ ከም ዘይተቐበሎን ኣዲስ ኣበባ ናይ ሓደ ብሄር እንተይኮነትስ ናይ ህዝቢ ኢትዮጵያ ከም ዝኾነ ተገሊጹ ኣላ። ነዚ ሲዕቡ ድማ ብጉዳይ ዋንነት ኣዲስ ኣበባ ብመንጎ ልሂቃን ኣምሓራን ልሂቃን ኦሮሞን ሰፊሕ ኣፈላላይ ከም ዝተፈጠረን ቀጻሊ ዓብዪ ኣጀንዳ ከም ዝኸውንን ካብ ኣካላት ድሕንነት ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተልቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም